تو جی۔ بالکل جی، اس ویلے جیہڑا پانی نا لیول ہے 1235.50 فٹ جیہڑا اس نی لیول ہے، اور آمد جیہڑی ہے او 36,000 کیوسک ہے، اور جیہڑا اخراج ہے او 9000 کیوسک ہے۔ ٹوٹل جیہڑی ڈیم وچ پانی نی گنجائش ہے او 1242 ہے، لیکن اس ویلے تساں اے سمجھو کہ جیہڑا پانی نا لیول ہے عام، مطلب ہے الفاظ وچ، تے او 1236 ہے۔ 36۔ جی، جی۔ تقریباً فل ہی ہے، وہ 4-5 فٹ ہی رہ گیا۔ جی نہیں، اے 36، 6 فٹ، 6 فٹ رہ گیا، 6 فٹ۔ لیکن اے 6 فٹ بھی کافی زیادہ ہونا ہے۔ کہ کتنی بارش ہوئے تے جناب او 6 انچ یا اس طرح نے معاملات ہیں، او بھی کافی لمبا ٹپ ہو جاتی ہے۔ ہاں۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں میرا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ بھی جناب ڈیم نے متعلق ہے، بلکہ آئے ساں اڈا لانچ۔ اتھے جناب بڑی اہم شخصیت نال ملاقات بھی تساں دساں۔ آئے ہوئے نے جناب، تکے نہ بیٹھے ہوئے، تے انہاں نال جناب انٹرویو کیتا۔ تے مزید تساں کی ڈیم نی اپڈیٹ انہاں نی زبانی دساں، بالکل صحیح اصولی طریقے نال کتنا انچ، کتنے فٹ پانی رہنا۔ تے جناب انہاں نال بھی ملاقات ہوسی، انہاں نال گپ ہوسی، انہاں نی ویڈیو بناساں۔ تے باقی جناب ڈیم نا بھی ویو انشاءاللہ دساں تساں کی۔ آؤ پھر چلنے آں۔ آؤ جی جناب، اڈا لانچ جی، ماشاءاللہ جنا نہانا پیا تے اے جنا بیٹھے آ۔ مچھوے ڈرائیور ہیں؟ کیا کہنے ہو؟ شکار۔ شکار؟ نہ، نہ، اس مچھوے نا۔ شکار کری دینا۔ نہ، نہ، شکار نہیں ہے، سواریاں سیر کرانے ہو نا۔ کتنا کہنے ہو سیر نا؟ کس؟ ادھر کھنے نا۔ دو راؤنڈ تو؟ ہاں۔ 2000۔ اک راؤنڈ نا جی 2000، او اتھے تھوڑی جانے تے ماشاءاللہ تو کوئی جی بتکاں شتکاں۔ ماشاءاللہ، اڈے لانچ دوبارہ جناب آ گئے، حاضر ہو گئے ہیں۔ بڑیاں رونقاں ہونیاں چاہیے، لیکن اج رونق گھٹ ہے۔ کیا وجہ؟ جمعہ تے رونق ہونی؟ چاچو گھٹ ہے۔ اج کونی ہونی، تارے ہونیاں نا۔ ہاں۔ اج کونی؟ کل ہفتہ اتوار۔ ہفتہ تے اتوار۔ جناب تکو ہیں بتکاں، اے بتکاں تساں نیاں؟ اے راتی کتھے رہنیاں؟ پانی۔ اتھے نال دیندا؟ وچ رہندیاں، کیونکہ جانور انہاں نوں پیندے نا، کتا شتا۔ اچھا، اچھا، اچھا۔ گدڑ شدڑ، کتا نہیں، گدڑ اچھنے زیادہ، یہ گل ہے۔ لو جی جناب، اڈا لانچ اس تو پہلے بنائی چکے ہیں ویڈیو، لیکن اج نا نظارہ پانی بالکل فل۔ اس جنے کی بڑی گرمی لگی ہوئی ہے، نکے کی تے نہانا پیا، نہانا ہے؟ تکی ترن جا جی۔ تراکی نہیں جا جی، تراکی نہیں۔ نہ جائیں پر منع کر رہا، گورنمنٹ منع کیتے، گورنمنٹ آرڈر کیتے آ، یہ بندہ جڑا نہ پوڑی کنے آ۔ تکی کتے مطلب پہنچ جائیں۔ نہ، اس نہانا نہیں چاہیے۔ لو جی، ڈیم نا نظارہ بھی تکو، جنے نا گپ شپ بھی لائی ہے، ماشاءاللہ جی، مچھوے نا راؤنڈ لانے 2000 نا، 1500 نا، 2000 نا۔ 1500 نا بھی تے 2000 نا بھی۔ راؤنڈ او اتھا کرنے تے جی سپیڈ بوٹاں ماشاءاللہ، او تے ہوائی جہاز نا جی۔ انہاں نے تے جناب کوئی سمجھ ہی نہیں لگنی بھی کس طرح مطلب اے کرنے نے۔ او شکاری پار، انہاں نال انشاءاللہ خیر ہوئی تے جلنے آں جی، گپ شپ لاساں۔ تے اے جناب منگلا ڈیم نی اپڈیٹ ہے۔ اج پانی تقریباً فل ہی ہے۔ کتنا کرنا او کھوکھے توڑی جاسی؟ 6 فٹ، پانی 6 فٹ رہ گیا جناب، 6 فٹ رہ گیا۔ اے بھائی ہوراں نے جی 6 فٹ رہ گیا۔ ہن ماڑی کوئی ذمہ واری نہیں، 5 رہ، 6 رہ، انہاں نے مطلب پوری اپڈیٹ دی چھوڑی ہے انہاں۔ 6 فٹ رہ گیا۔ کل 8 سی یا 6، ڈیلی ماڑا خیال ہے 2 فٹ چڑھنا ہے جی۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ نہ، باہر آ جا، باہر آ جا، باہر آ جا۔ نہانا نہیں چاہیے، نہانا منع ہے۔ کتنی کار؟ کمال۔ کمال؟ جی۔ چور ریٹ تے مر ریٹ۔ تے میں پتہ لگ گیا ریٹ، تو اس نے بٹا نہ مڑا، شوکتے نا۔ ہاں، تکے نا۔ تک میں کس طرح چور ریٹ کیتی ہے، میں چور ریٹ مر کڑا، اس نے پتہ لگی گیا بھی کتھے نا۔ پر کرنا نا۔ تاں میں کس طرح پچھانیا؟ تہاڈے متھے بھی لکھیا، اتھے کہ لکھی صحیح نا۔ اتھے متھے بھی لکھیا۔ ہاں جی، تہاڈے متھے بھی لکھیا، توں بٹے نہ مڑے۔ میں متھے پر کون لکھیا؟ تے میں کس طرح بایا تہاڈے نال؟ اگے سے پتہ ہے۔ کیا ہوا؟ پٹھان اساں۔ نہ جی، میں پتہ لگی جانا۔ میں جس بندے نے، اس بندے نے پتہ کراں، اس نال پتہ کری سکنے ہاں۔ لو جی، خواتین اس بارے ادھر ویڈیو نہ بنانے۔ ہن کرنے ہیں۔ صبح لئی آنے ہیں۔ ہاں، ٹھیک ہے نا، کم ٹھیک ہے نا؟ چلو جی، یہ تو اپنا گھر ہے وچ ہے، سب تو بڑی گل ہے۔ ہاں۔ لو جی، لانچاں نے اڈے نیاں رونقاں جناب، بندے ہن اچھنے دھیرے دھیرے، آہستہ آہستہ فیملیاں بھی آ رہیاں، لانچاں پر بیسن، بہنیاں۔ ادھروں جناب، اے نکے شکے بھی اج ہن رش پینا، پہلاں رش کون سی، ہن رش ہے۔ اے نکیاں نے فوٹو چھکنے تے بڑے خوش ہونے آلا جناب، کوئی ٹھاکر نا۔ ویلکم جی جناب، السلام علیکم۔ یہ میرا یوٹیوب چینل ہے جناب، لائف ان کشمیر 77۔ یہ جوان، تساں جواناں بنایا ہوئے، کیا سمجھا، میں بڈھا بندہ، میں بنایا۔ میں کسا گھٹ ہاں۔ یہ تکیا کرو، ٹھیک ہے جی۔ سیر واسطے آئے ہو؟ کیڑی جگہ؟ F1 تو نکے آئے جی، ویلکم جناب۔ تے اڈے لانچے اچھا کرو، رونق بحال کرو، جمعے جمعے۔ ہیں جی؟ آپ کا بھی ویلکم ہے۔ ہاں جی، ٹھیک ہے۔ اساں تے اتھے نے مقامی ہیں نا۔ اساں وی اتھے نے مقامی۔ کیڑی جگہ؟ C3۔ اساں ایسے ڈیم نے آئے پائی جی، ملانچ ہے۔ اساں نزدیکی حق بننا ساڑا ویلکم کرنا ہے جی۔ تے پھر بعد نیکسٹ تساں نا، اگر اساں نہ اچھاں تے نہ بیاں تے پھر تساں نا۔ کیا خیال ہے؟ اے اصول ہونا پٹوار نا یا زمین نا وی ہونا بھئی، ایک وارث ہے، اگر او نال آنے وارث نہ ہوئے تو پھر اگلا جڑا ڈھیری والا، اگلے گراں والا، او وارث بننا، ایہہ گل ہے۔ ہاں، تے بہرحال چلو ٹھیک ہے جی، پھرو ٹرو، سیر سپاٹا کرو تے جناب چینل ساڑا تکیا ضرور۔ ہاں جی، تساں میں اپنا اج ہی افتتاح کیتا ہوٹل ہے نا؟ چلو بہتر ہوسی، ہن نال نال رہو انہاں نے، پانی نال نال رہو، پانی چڑھنا نال نال آؤ، لہنا تے نال نال جاؤ تھلے۔ رونق بحال کرو، اے ہوٹل نی ویسے کمی سی، تھوڑا کوشش کرو، ایفرٹ کرو، اللہ کرے تساں نے دیہاڑ ٹھیک بنی جائے تے پھر تے ٹھیک۔ اخیر وچ پانی جیڑا اولا ملو لک ہوئی جانے، اولا بندے گھٹ ہی اچھنے نے۔ لیکن اگر ہوٹل تساں رکھسو نا، تے اس حساب نال لوک اس طرح تکی کے چلو جی چاہ پی کنے آں، کوئی اس طرح نہ کری کنے، خیر ہوسی۔ تے کھوکھا وی تساں بہترین ٹائراں والا، اس طرح تے رولا ہی کوئی نہ، اگے روڑی ہے یا پچھے وی جناب روڑی ہے، ایہہ گل ہے۔ نہ، نہ، چلنا سفر کے۔ چلنا سفر کرو جناب، تے اڈے لے جانے، رونقاں بحال کرو۔ لو جی، اتھا جناب ہن رونقاں شروع ہوئی گئیاں۔ لو جی جناب، ماشاءاللہ جناب، بڑی شخصیت آئی ہے تے میں تکے ہی کونی جناب۔ جناب، کیا حال ہے جی مرزا صاحب؟ جی جی، بسم اللہ، خیر۔ ماشاءاللہ جی، ریڈیو نے ڈی جے صاحب نے جناب، تے پروگرام FM ریڈیو پر جناب کرنے نا شوق لابی کرنے ہو یا کونی؟ واہ جی واہ، تو کونی ساڑے اپنے علاقے نے، گمانڈی علاقے نے، اے جناب کمال نے، سمجھو تے اساں نکے نے ہاں، ماشاءاللہ۔ میں تے جناب، اے ہنی آئے ہو یا بیٹھے ہو چروکنے؟ نہیں، نہیں، میں تھوڑی دیر ہوئی ہے۔ اے جناب میرا یوٹیوب چینل ہے، لائف ان کشمیر۔ تساں ہو بھاویں نکا نے تے بھاویں اساں ہواں کمال نے، نکتہ ایک ہی اچھنا چاہیے، پر اچھنا تو چاہیے۔ ہاں، نکا تے کمال، واہ جی واہ۔ کمال تے خیر نہیں، تساں ادھر سنو نا، ادھر بڑونی نے سو یا پرانے میرپور نے سو؟ دیکھو جی، اساں پرانا میرپور بھی، اساں نا اپنا تے بڑوان میرپور۔ بڑوانی اپنی سی۔ ٹھیک ہے۔ یہ گل ہے۔ اے بڑوانوں اساں ٹرنے ہونے ساں، تے جناب ادھر آئے۔ واہ جی واہ، جناب بڑی خوش قسمتی ہے، اسے میں روز اچھا کراں، کوئی نہ کوئی شخصیت مل جانی ہے، اعلیٰ تو اعلیٰ ہے۔ پچھلے ہفتے بھی آیا اساں تے جناب بڑی مشہور شخصیت یوٹیوب نی آئی سی، اے راجہ عرفان ظفر۔ تے جناب، ہن جناب نال ملاقات ہوئی ہے، جناب میرا یوٹیوب چینل ہے۔ تے جناب، تساں تے خیر ٹائم ہی نہیں لگنا، بہرحال چلو، تساں اس شارٹ تساں وچ اچھنے نا، اس طرح کئی لوگ تکسن۔ تے جناب، لکڑی نال لوہا بھی تری جانا۔ لکڑی نال لوہا بھی ترنا، کلا لوہا نہیں تر سکنا، یہ گل ہے نا؟ اے تے گل ٹھیک ہے۔ ہاں۔ بارش جس ویلے ہونی ہے نا، تے سیلاب جس ویلے آنا نا، اس ویلے سب کچھ ہی جڑا نا، اتھے ہی رڑ جانا۔ ہائے ہائے ہائے، او اس ویلے زیادہ تھوڑی ہوئے تے ٹھیک ہے، تے زیادہ ہوئے تے پھر نقصان دہ ہے۔ صحیح گل ہے۔ تے بہرحال جنوں ایتکی بارشاں بھی بہت ہوئیاں، بڑا نقصان ہویا، اللہ تعالیٰ بچائے ہن انہاں بارشاں کی، اللہ تعالیٰ اس جگہ لے جائے جتھے لوڑ ہے، اتھے لوڑ ہن کوڑی رہی۔ یہ گل ہے نا، کیونکہ ڈیم بھی فل ہو گیا، آخری حداں کی چھونا پیا۔ انہاں نے بھائی انہاں نے بقول سی بھائی 6 فٹ رہ گیا، تے تقریباً واقعی یہ پتہ لگنا پیا 6 فٹ ہے۔ تے جناب، اے تو صورت حال ہے۔ تے 6 فٹ تو مراد ہے کہ اس نے جڑا پانی نا لیول اونچائی ہے اس ویلے، ہاں۔ وہ 1236 فٹ ہے۔ 1236 فٹ، واہ جی واہ۔ اس کا مطلب یہ ہے کہ یہ ڈیم جڑا نا 94، 93 فیصد اس میں پانی آ چکا ہے، 93 پرسینٹ پانی، 7 فیصد بھی دوئے پاسے گنجائش رہے۔ واہ جی واہ۔ 6 فٹ 7 فیصد۔ کمال معلومات دتی۔ تو کون جی ریڈیو چ ذرا خبراں دینے رہنے، تو اساں تے میں لم سم ہی دسنے آں، باڑیاں، چھ باڑیاں لتھا، چار لتھا، اساں ایاں دسنے ہونے آں گراں نے بندے۔ بھائی یہ ماڑی او فلانی باڑی سی، اج او جناب لے گیا تے او دوئی ٹنڈی لا گیا۔ یہ ہائٹ ہے نا، لیول ہے، اس لیول نا مطلب یہ ہونا اچائی۔ تے بھائی 1242 فل کرسن، تے اس تو بعد یہ پھر لہنا شروع ہو جاسی۔ سیزن تے ویسے موسم ہن ختم ہونا جانا، نویں نی 15 تو بعد لہنا شروع ہو جانا۔ لیٹ کرسن؟ ہاں، پچھے وی لوڑ کونی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا جناب۔ تو کوئی جی بڑی خوشگوار ملاقات ہوئی ہے۔ تے جناب، اے جناب ہمایوں مرزا صاحب جناب، پانی نے لیول باقاعدہ صحیح اصولی طریقے نال جناب پوری رپورٹ نہ کیندی ہے، تے اے دسنا چاہنے، دسو جی۔ بالکل جی، اس ویلے جڑا پانی نا لیول ہے 1235.50 فٹ جڑا اس نی لیول ہے، اور آمد جڑی ہے وہ 36,000 کیوسک ہے، اور جڑا اخراج ہے وہ 9,000 کیوسک ہے۔ ٹوٹل جڑی ڈیم وچ پانی نی گنجائش ہے وہ 1242 ہے۔ لیکن اس ویلے تساں اے سمجھو کہ جیڑا پانی نا لیول ہے عام، مطلب ہے الفاظ وچ، تو 1236 ہے۔ 36۔ فٹ۔ جی، جی۔ تقریباً فل ہی ہے، وہ 4-5 فٹ ہی رہ گیا۔ جی نہیں، اے 36، 6 فٹ، 6 فٹ رہ گیا، 6 فٹ۔ لیکن اے 6 فٹ بھی کافی زیادہ ہونا ہے کہ کتنی بارش ہوئے تے جناب وہ 6 انچ یا اس طرح نے معاملات ہیں، وہ بھی کافی لمبا ٹاپک ہو جاتی ہے۔ ہاں، ظاہر ہے، وہ ظاہر ہے جی، کیونکہ ڈیم چیڑا نا، پھلاؤ نا بہوں ہے تے وہ خیر اسی تے پانی نی کھپت بہت ہوسی انشاءاللہ، اللہ خیر کرسی، کوئی خطرہ نہیں ڈیم چ۔ تے اس طرح نی جناب، اس پانی ہے نا، انشاءاللہ سیزن بھی ختم ہو جاسی بارشاں نا، تے اللہ بہتر کرسی۔ اسی بھی جناب جاں، اس سے تکنا کیا کرنا۔ چلو میں جلیا۔ آؤ جی جناب، اپر نا ویو بڑا کمال۔ تساں ڈسٹرب نہ ہونے۔ نہیں، میں پہلے 1 منٹ نہیں بناتا، ادھروں اے جوان بھی جاسوں تاکہ پھر وہ اچھا، کلیوں بالکل۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ اساں ہن خاموشی نہ بناساں۔ ادھر نہ بناسو۔ میں ادھر سے بنا، یہ سارے ادھر آئے۔ آپ ہو گئے؟ لو جی جناب، دیکھو جی، اس لانچا پر اے بورڈ، بڑی بورڈ ہے، اس نے اپریں نظارہ تکو ماشاءاللہ جی، شہر ہے نا، تے اس علاقے نا ماشاءاللہ جی، کیا بات ہے، کیا بات ہے۔ تے اے جناب رکشے رونقاں لگ گیاں۔ اے ویڈیو نا اینڈ ہے، اتھوں دیو اجازت، اللہ نے حوالے۔ لو جی جناب، ہن شام نا ٹائم ہے تے جناب جوں جوں شام پینی ہے تے اڈے لانچے پر رونقاں بحال ہو جاسن، کچھ گھنٹہ 1.5 گھنٹہ رہسن۔ اس تو بعد عوام اپنے اپنے گھراں چ تے جناب جا رہی ہے۔ اساں جا رہے ہیں۔ کیا حال ہے محترم؟ ٹھیک ہو؟ اے جناب میرا چینل ہے لائف ان کشمیر، اسی جناب فالو بھی کرو، سبسکرائب کرو تے جناب تکیا کرو۔ ڈیم نے متعلقہ انشاءاللہ ڈیم نی اپڈیٹ دسی ہے اس نے۔ پانی کتنا رہ گیا تے کتنا چڑھیا، کتنا رہنا، کدوں ڈھلسی۔ اے جناب تے ہن شام پے گئی ہے، دیو اجازت، اللہ دے حوالے۔ مہربانی، شکریہ۔